نشكروا كوكاكولا اللي عطاتنا فرصه باش نقدروا نشوفوا كاس العالم لاول مره في الجزائر. كانت هذه هي اول خطره نشوف فيها كاس العالم، وكان تنظيم رائع، كان نظموها بيان ما خص حتى حاجه، وتصورنا معاها وشفناها صافي بليزير، وان شاء الله حظ موفق للفريق تاعنا في كاس العالم. المبادره اللي دارتها كوكاكولا سيتي très bien. On a eu l'occasion de voir le trophée qui a visité l'Algérie depuis 12 ans, qui n'était pas là. Là, il est là, on a pu prendre des photos, c'était un truc agréable. Il y a eu fan zone, on a pu rencontrer des gens, صحابنا تلاقينا شفناهم. L'ambiance est magnifique الداخل. ونتمنى المنتخب الجزائري حظوظ مليحه ان شاء الله في لا كوب دو موند القادمه ان شاء الله. Plaisir de voir que Coca a organisé un événement pareil qui regroupe vraiment la jeunesse, le football et tout. Ils ont même ramené la Coupe du Monde et il y a trop de monde autour d'elle, genre ils sont tous contents de la voir et il est bien organisé, ça fait vraiment plaisir de voir ça dans notre pays et c'est super. Ça fait plaisir de voir des événements comme ça dans notre pays, ça fait faire encourager le sport, la jeunesse pour jouer encore plus au foot, encourager surtout notre équipe nationale. On espère qu'on va l'avoir cette fois-ci. في الحقيقة هي مبادرة جد طيبة، ويعني تفاعل معها الكثير من الشباب، خاصة وأن المنتخب الجزائري يعني مقبل على تحدي في هذه الدورة العالمية اللي نتمنوا له إن شاء الله يروح إلى أبعد النقاط، ولما لا الفوز بها إن شاء الله ما دام عندنا مجموعة مليحة. دينا تصويرة تذكيرية، هذا الشرف لينا الحمد لله، ونشكروا كاع اللي كان مساهم باش جات كأس العالم من لهنا، ونشكروا السلطات الجزائرية، وان شاء الله والحمد لله، وان شاء الله نتمناو ان شاء الله في الدوره الامريكيه كاس العالم ان شاء الله الجزائر دير دوره مليحه ان شاء الله، وراني متفائل باللي ان شاء الله نفوتوا للدوره الربع النهائي ان شاء الله. وتحيه الجزائر وتحيه فلسطين، رانا مع فلسطين ولا مظلومين. تحيه الجزائر 1 2 3 فيفا الجيري. جيت نشوف لا كوب دي موند. صورت مع لا كوب دي موند ولا مازال؟ صورت عجبك الحال؟ ايه.